السلام عليكم، شو اخباركم؟ هاي احنا الفيديو اللي انتشر امس لان انا ويا صديقي العزيز، فكان في سوء فهم وانتشر بطريقة يعني احنا ما بغينا ينتشر اساسا، وبغينا نوضح شغلة مهمة ان احنا جينا الوزارة، يعني مو هم متصلين لنا اساسا، احنا شفنا اعلان وبغينا نجي يعني لشركة كانت تقدم هنيها، وبعدين عقب ما تاكدنا يعني من الاعلان انه كان هذه الوظائف اساسا اللي يملكون ثانوي واقل، مو لحمله البكالوريوس. احنا ما كان عندنا دراية يعني انه بيكون شو اسمه انه يكون فوق تقريبا ثانوي او اقل يعني، فجينا قدمنا بسبب انه شفنا بس اعلان، يعني ما كان مقصدنا اي شيء انه يعني اساءه لموظفين الوزارة او الوزارة، هم اخواننا، هم بيساعدونا، هم في المستقبل اللي بيحصلون لنا اي وظيفة يعني متاحة حسب مؤهلاتنا. وطبعا الفيديو انتشر واحنا ما كنا بينتشر وما ذكرنا هالشغلة لانه كان مطرش ل group جروبين فقط يعني، بس استغربنا انه ما جت فترة العصر الا انتشر على قولتهم مثل النار في الهشيم. يمكن اللي زاد بعد يمكن تعليقات الناس او شيء يعني الزايدة يعني عن حدها، هي كانت مشكلة عادية يعني، هاي تقديم وبس. شكرا، يعني نتمنى ينتشر الفيديو. هاي التوضيح بس عن يعني هالموضوع، سوء فهم فقط. السلام عليكم، صبحكم الله. كانوا طالعين من وزارة العمل. طبعا أنا عندي بكالوريوس محاسبة من جامعة البحرين، والأخ محمد جميل عنده بكالوريوس اللي هو banking and finance. والحمد لله يعني جامعتنا جامعة البحرين معتمدة من قبل وش اسمها المنظمة؟ AACSB. فهذه 5% من الجامعات في العالم بس حاصلين على هالاعتماد. فيعني شهادة معترف بها دوليا، يعني حتى برا نقدر نشتغل. ورحنا طبعا تونا جاي من وزارة العمل، عرضوا على انه وش الاشغال؟ sales في، انا الحمد لله sales في Mothercare، والاخ في American Eagle. American Eagle يقول لنا وش ال duties؟ ال basic duties يا طويل العمر انه cleaning the store, mopping the floor, scratching the wall. زين يقول لي يعني هاي ال basically، وانت تشتغل اي وقت، نجيبك من الصبح ل1 الظهر، او ساعات نتصل لك من 1 الظهر للساعة 4 العصر، او من 4 العصر الى 10، مو 10، 4 العصر الى 1 AM الفجر. زين ونجيبك تشتغل، عندك يوم واحد off، واي وقت نكلمك فيه تجي تنظف الارض، تمسح الارض. زين لحظة. زين من ضمن يعني بغينا هاي معلومة سريعة، من ضمن الاعلان ان انت لازم تلبس شيء رسمي، وطبعا الاخ ما قصر لبس له suit. نعم، والجاكيته كورة، بس انا قلت يعني وش اتوقع منهم؟ خلني بلبس كذيها، يعني بلبس لهم قميص بلا suit بلا عبود. لا هم ينبونك تلبس tie عشان تسوي mopping the floor، تنظف الارض لازم تلبس tie، تمسح الارض ما يصير.